طبعا جو حار وصيف، الساعة 1 الظهر، درجة حرارة تقريبا حول 50، ولكن تعنينا اليوم نعمل تغطية الفيلا في شرق الحديقة. تابع معي. عندنا ما شاء الله هذه الفيلا شرق الحديقة، طبعا مساحتها 905 متر وطالبين فيها 2,200,000 وقابل للتفاوض. طبعا عندك الدور الأرضي دور كامل، وعندك شقتين كاملين طبعا مليصات وكهرباء وسباكة وصرف صحي، وعندك الشقة الثالثة فقط أعمدة. طبعا في البداية ما شاء الله شوف الارتداد ما شاء الله واسع، ملعب ما شاء الله تبارك الله. عندك 2 خزانات أرضية طبعا، وفي تصميم لبركة سباحة. طبعا عندك هنا الكراج، وعندك هنا مدخل الفيلا، وهنا عندك المجلس. طبعا ما شاء الله تبارك الله شوف الفخامة. طبعا هذا المجلس ما شاء الله، طبعا هذا المدخل ما شاء الله، هنا يدخلك على المجلس، وهنا يدخلك على طول على الصالة وصالة الطعام والتفاصيل. طبعا هنا عندك مدخل من الارتداد الجانبي، وهنا عندك دورة مياه، وعندك هنا صالة الطعام. شو ما شاء الله هذه صالة الطعام ما شاء الله واسع. وهنا عندك طيب، وهنا اعتقد هذا مصمم مجلس نساء ما شاء الله، مطل طبعا على الارتداد الامامي حتى ما تتشتت. هنا عندنا صالة الطعام، هنا دورة مياه، مجلس الرجال، وهنا عندنا مجلس للنساء، وهذا المدخل الرئيسي للفيلا ما شاء الله تبارك الله. الان راح ندخل الصالة ما شاء الله، شوف الصالة وسعها ما شاء الله تبارك الله، صالة واسعة فخامة ما شاء الله تبارك الله. هنا عندك دورة مياه، عندك هنا منطقة ممكن تخلي خزاين. طبعا عندك هذا الدرج وديك الدور الأول، وعندك هنا المطبخ، وهنا عندك غرفة سينما، وعندك هناك غرفة نوم ماستر. طبعا عندنا غرفتين نوم ماستر. هنا عندك تقدر تركب لك باب سحب هنا مطل على الارتداد، وعندك هنا دورة مياه وانت بكرامة، هذه تخدم الصالة. راح نبدأ ندخل أول شيء غرفة السينما. طبعا هذه ممكن تخليها انت غرفة نوم ماستر ما شاء الله واسعة. هنا عندك دورة مياه خاصة فيها، وهنا عندك منطقة الخدمات. هنا طبعا المطبخ بس ما نقدر ندخل أساس العمال هنا موجودة أغراضهم، وهناك عندك غرفة النوم. طبعا هنا ممكن تخلي لك جلسة، هنا غرفة النوم الماستر، وهنا دورة المياه اللي راح تخدم غرفة النوم. أنا بصعد معك الآن الدور الأول. طبعا هذه ما شاء الله تبارك الله هذه الشقة الأولى فيها 3 غرف نوم، من ضمنهم غرفة ماستر ومجلس رجال وصالة و3 دورات مياه ومطبخ ما شاء الله تبارك. طبعا هذه غرفة النوم الأولى، وهنا دورة مياه تخدم، وهذه ما شاء الله الصالة. هنا عندك دورة غرفة نوم، هنا عندك غرفة نوم، وعندك دورة مياه تخدم الغرفتين، وعندك هنا مجلس للرجال. طبعا الشقة الثانية لها درج خاص فيها وراح نتكلم عن تفاصيل الآن. وعندك هنا الصالة، وعندك مطبخ مفتوح على الصالة، وعندنا هنا دورة مياه، وعندنا هذا المجلس. طبعا تفاصيلها حلوة، راح نغطي الشقة. هذه غرفة نوم ماستر، وعندنا دورة مياه خاصة فيها، وعندنا هناك بلكونة، هذه البلكونة ما شاء الله. عندنا غرفة نوم الثانية هنا، وعندنا دورة المياه تخدمها خارج، وعندك هنا غرفة النوم الثالثة. بس طبعا ما في كهرباء، لذلك بعض الغرف مش داخله فيها الأشعة، التصوير مش واضح، بس اللي حاب يجي يشوف معاينة أبد يرتب يتواصل معانا ونرتب له موعد إن شاء الله. كذا عملنا ما شاء الله تغطية للدور الأرضي والدور الأول، وباقي لنا طبعا شقة ثالثة فقط أعمدة، وإذا حاب تعمل معاينة تواصل معانا وابشر بالخير.